ليلو سو سيبالا بمايت يراسر هاواي تاكسم عندن نگر بمي قبان نوك اوزند لننا فقروي قبال يميلون سوفيوج اهون دقمو بفكر قدائي لي يزون نزال كالو بسوفيوج عندن نگر ان التقبب باتزند ما فكرو يمي كدمنو لمسالي موزيكا سئل وي مانين يون ماينت يوقت زرف بزيا اوقت تعلق درجه اندرس زند اسقدمن النافقرو يلالو فكر ساينور يمنادرغو طناتم هونه تمهرت مچرشاچو طراز نتق اوقت بچاونو يقرالنا نعم يتعلقنت اوقت منچو فكر نو يلونال صوفيوچ لبزوچو صوفيوچ صوفيزم የፍቅር መንገድ ነው ሌሎችን ማፍቀር የዚህን ዓለም ውበትና እንዲሁም አምላክን ማፍቀር ዋነኛ መርሆች ናቸው ፍቅራችን ለሁሉ ነገር በጨመረ ቁጥር አምላካዊ ፍቅራችንም እንዲሁ ይጨምራል አምላክን ባፈቀረን ቁጥር እያወቅነው እንመጣለን እንደ ሱፊዎች እምነት ብዙዎቻችን ፍቅርን እንፈራለን منالواتم كزي بفيت كغوادين ياتشن غار بنبرن فقر حازن النابس اتشت حقات مونكو هنا ما فكرن اندقن على ملمامت انفراوي هنا صوفيوج لزي هينة توقت امين يتركن تارت زوتر يوصالو شوربا يكاد تلو ارسو بأرقو يجوهل انام يالفوتن قزيات يتونم ياهل قدات بالباتشن سنكرو يلفو ويم دقمو يو دفيتون سكاي يتونم ياهل النششو داقمين ياما فكرن النمار زندقن يقبال بزي ديت دقمو يسوفيو ممهر واننيا تكبارو يدك امزمورون لفكرة استماما يودهونا وطا مادرسنو فكرن يمن فراو በሌሎች በደረሰብን መከዳትና መገፍተር ብቻ አይደለም ነገር ግን መልወጥንም ስለምንፈራ ነው ከማንኛውም ነገር በላይ ፍቅር የሰውን ልጅ የመለወጥ ኃይል አለው ይላሉ ለእውነተኛ አፍቃሪ እኔነት ቦታ የለውም እኔነት በፍቅር ውስጥ ይማማል እናም አፍቃሪና ተፈቃሪ አንድ ይሆናሉ ነገር ግን በአንድ ውስጥ መሟሟትና መጥፋትን أني نتاجن سلمي فراو إلت إلت كفكر سنشش يستوالال بزي رقد يسوفي أفكاريوش تاريك فراد جاجن نيكار في اللنزند أسبنا لنام عندان دوچون النمالكت بسوفيو جامي مكرن جمر كراس لما اللاقك بزوشي نگروچن موكريونال نگرگن بچنو كراس ملاقك يامنگد ما فكرنو سلزيم كفكرات شش سوان ما فكر لما لكو تاينا زلالة ما يفكر من لما مجامهونو نما ترسا كدوس مسعافنا بغو لما الردات فكرميا فيدل نما تناتس تقابي عيد اللمن يلالو يسوفيو ممهر شيخ مزاكير دقمو سلا فكر انديلونال ما فكر مالت بمنا فكرو سو ويم نگروست وبتن بچاما يتنا የአምላክን ስጦታና ደግነት እንዲሁም ርህራሄ እየተመለከቱ ማድነቅ ነው። አምላክ ሁሉን ነገር አትረፍርፎ በማቅረቡ ማመስገን ነው። ወደ አምላክ ፍቅር ስንገሰግስ የመጀመሪያው ደረጃ ይሄ ነው። ለአምላክ ምስጋና ማቅረብ በፍቅር ጎዳና የሚዘራ የመጀመሪያው ዘር ነው። ያደረም ዘሩ ያድግና ዛፍ ይሆናል። ዛፉም ፍሬን ያፈራል። ከዚያ በኋላ ከዛፉ ፍሬ ቀመሰ ሁሉ የእውነተኛ ፍቅርን ጣዕም የሚያውቅ ይሆናል ችግሩ ግን ይህን ፍሬ ቀመሰው ላልቀመሰው ሰው የሚናገርበት ቋንቋ ለመኖሩ ነው ብለዋል ከሼህ ሙዛኪር አንድን ጨምር ፍቅር ያናግረናል ፍቅር ያስለቅሰናል ፍቅር አስክሮ አውሪ ያደርገናል አንዳንዴም ያነግሰናል ፍቅርም ሆነ አፍቃሪ ቋሚ መመሪያ የሚሉት ነገር የላቸውም አፍቃሪ
بيتينيو مقطعة يمنيوس دوبي هونونكوان كافكاريو غار كتغنانيا ينا قدر أفكاري بتغن يبتغلو تفكاري غنيال عنداش نغر مسراتم هنا لكسبت كافكاري مليت ايهون اللتم بإيان دواندوا دقيقة يفكارون سياسبال أفكاري نا تفكاري كل جزيم لزل عالم عندو باندو استناتشو كشيه مزافر وق عون ماندن مرق شيه اوهوادي كاند سامون هما ماتشاق قمو كالغي نسالو وقتو كرم تنبرنام كلو منغر قز قزا سلميهون يوفادي دك مزمور بمالدا يتنسا وحايا مقلاتشو نبر عندك انجن دك مزمرو انك الفتلوت شيء وفادي قد موت النسونا سينغو داقو دي سمال يهين جزي دنگتو بمن نسات مانقور قوريون وها مولتو بلبسوست ودلبواس تقتو يزوال شيء وفادي يسولاتو هافلقو دك مزمراتشون بيت ايكوت بكسبت يموكوون وها كمانقور قوريوست يكادال لاتشو غبا بزيا فتنت وها يماموكو نگر يدن نقاتشو شيء وفادي وهاون انديتن داموكو بيت ايكوت دك مزمرو ممهروي بلبي إسات لاي تاد كلو علاچو ودا رابيا نشاگر عندكن رابيا اندي تتأيقج رابيا خوي عملاك شنتا فكر يالش بتعما فكرو عالو ست الملسج سيطان النس تتأيقج عالتالام مكنياتوم كعملاكي فكر ترفو لتلاتش يميون بزيل لين مننا عالج بليلا جزي دقمو لرابيا تياكي كربلات رابيا خوي يفتعري النبي تفكر يالش افكر نبر نگر جن يفتعري فكر اسو كفتارو نگر هلو بلتو لبين وسدو عالج وده سوفيو ايتار ندفنا ساتشو دقمو يمي نگرونن يفكر تاريك النقاني عند وطات كان دي تيتو عبشتيت غار بفكر يود كنا كنا لليت السوان مكتل سرعي بلو يزوال بقو دانا لأي يتبقم لسوان اللوني ما يشار فكر زو تري نقرات جمر يهننو دقاق مو ينقره مالفي عساطات كونجو عند كان عند المادو يهننو اللي نقرات بيتقات اسكزاري انين سلام افكر هاسم الكتو يمتنقرين كالات ولو بتعامي توابونا اتشو نگر جن كهالي تانا شهتي يمتاشنو يسوانو بتدقمو بتملكت كاني بلين دم التفكرات على التراترم عالي تشو وطاتو ينسي سما فيتون بكسبت يميا فكرات سيت اهتمت عالي تشو دتوالب بتاك تاج عزورة يهنن جزي كونجوها سكزاري درس فكره يميا رجنا يميا موتمونون ستنقرين يال نبرم منه انيما منيتك ابيجي نبر يوننا كاني بلتش كونجو سيتي ميلون قال كان دبتي ستسما فيتن بكسبت كاني ازوك انت غني فكر ترغمو من اندون يالغبا سونا بمالت طلاو هيدج كايتار اندو غسن چمر دغمو يمنا غنيو يبهلولن تاريخ يونال بهلول باملاك فكر اجي يتقاتله كمهونن بلاي كان كلاليت وري كله سلا املاك دنقا دنق بتشانو بمچرشم راسون بمتال موطاتنا مغبات كله باملاكو نغر تمولا سيبلام سيتطام سيهدم سيتنيام يمياوراو نغر كله سلا املاكو بتشا بمهونو بزوج مدنق جمرو بالول يهننو نغرون يبلط قتلبتنا باملاك فكر راسون متالون اطبق يازو سلا نورو متچنقاقوموم ياملاكن نغر بتشا بماسب نورون مغفات جمرى بزي يبهالو الباري يتدنقو سووج راسون لما تبك تنش جيزين كوان انديسات بيتا يكوت كما فقرو نگرو اللو يمي سرق جيزي يباكنا جيزينو بمالت يملس اللاچو نبر إيتار بزي وغاچو يفكرن هاي يالنت راس نسك مرسات اندامي در سياسا يونال ودا جامي الفن سلا فكر يمي نگرون اندامو انكار فكر بيتوني سرابة لب انديتي تعدل لنو
ምክንያቱም ከዓለም ጭንቀት ሁሉ መዳኛው ፍቅር ነውና ፍቅር ትዕግስትና ማመዛዘንን ወደ ምንምነት የሚቀይራቸው የነጎድጓድ ኃይል ነው። አፍቃሪ ስለራሱ ደህንነት ማሰብ አያውቅበትም። የትችት ተራራ ከሱ ከገለባ ክምር የቀለለ ነው። እንዲያው ትችት የፍቅሩን ኃያልነት የሚጨምርበት ጉልበት ሆኖ ይላሉ። ከጃሚ አንድን ጨምር። ፍቅር በውስጥ ቦታን ሲያገኝ የውበት መገለጫው ትሆናለህ። ፍቅር የያዘው ሰው ውበት የሚያንጸባርቅበት መስታወት ነው። ምክንያቱም ውበትም ሆነ ነጸብራቁ መነሻቸው ፍቅር ነውና የሁለቱም ምንጭ ፍቅር ነው። ወደ ሱፊው መምህር ሩሚ እንመለስ። በፍቅር መራሩ ነገር ይጣፍጣል፣ መዳቡም ወደ ወርቅ ይለወጣል። በፍቅር አቧራው ይጠራና ሁሉም ነገር በግልጽ የሚታይና የተዋበ ይሆናል። በፍቅር የሞተው ነገር ሕይወትን ሲያገኝ ጌታ የነበረው ደግሞ ባሪያ ይሆናል። እንዲህ አይነቱ ፍቅር ከእውቀት የሚገኝ ፍሬ መሆኑን አትርሳ። የፍቅር እምነት ከሃይማኖቶች ሁሉ የተነጠለ ነው። ለአፍቃሪ እምነቱም ሆነ ሃይማኖቱ ፈጣሪ ብቻ ነውና አምላክህን ብቻ ዘወትር አስታውስ። ያን ጊዜ እኔነት ይረሳል። በዚያም መንገድ ዘወትር የምትጸልይለት አምላክ አንተነትህን ይወርስና ለጸሎትም ጊዜ አይኖርህም። ወደ ሼህ ሙዛፊር ተመልሰን መሰናበቻችን ይሁኑ። ፍቅር ልዩ የሆነ የስቃይ ደስታ ነው። ማንም በልቡ ይህን ያስቀመጠ ሚስጥሩን የመረዳት ችሎታውንም ያገኛል። ሁሉ ነገር እውነት መሆኑንና ወደ እውነትም እንደሚወስድ ይረዳል። ከፍቅር በቀር ሌላ ነገር የለም። በእውነት ባህር ውስጥ ለመስመጥ ፍቅር በልባችን ይንገስ። በፍቅር የተሸነፈ ሁሉ እውነትንም ያገኛታል ይላሉ። የፍቅር ነገር ሆነብንና አንድን መርቅ። ካሊፍ ሃሩን ራሺድ ከብዙ የሴት ቁባቶቹ መካከል ለአንዷ የተለየ ፍቅርና ክብር ነበረው። ለምን የሚል ጠያቂ ሲመጣበትም በተለያዩ ፈተናዎች ለሱ የነበራትን ፍቅር ሊያሳያቸው በመቻሏ ነው። አንድ ቀን የረጅም ዘመን ወዳጁ ወደ ቤቱ ይመጣና ይህንኑ ጥያቄ ቢያነሳበት የዚህችን ቁባቱን እውነተኛነት ሊያሳየው ፈተናውን ጀመረ። በቤቱ የነበሩትን ቁባቶች ሁሉ ሰበሰበና ወደ ግል ሀብቱ ማስቀመጫ ክፍል ይዟቸው በመግባት የወርቅና የአልማዝ እንዲሁም የእንቁ ካዝናውን ከፈተላቸው። ከዚያም በመካከላቸው ቆሞ የፈለጉትን ሁሉ ይወስዱ ዘንድ አዘዘ። ውሽሞቹ ሁሉ በካዝናው ውስጥ የነበረውን እንቁና ወርቅ ላይ ሲረባረቡ፣ ያቺ ሴት ግን ወደ እርሱ ተጠግታ ቆመች። እርሱም ፊቱን ወደ እሷ በማዞር ለምን እንደ ሌሎቹ ሴቶች ከእንቁና ከወርቁ እንደማትወስድ ጠየቃት። እርሷም እኔ የተፈጠርኩት አንተን በፍቅር ለማገልገል ነው፣ ለእኔ ሽልማቴም የአንተ ፍቅር ብቻ ነው በማለት አረጋገጠችለት። ለዚህም ይመስላል ሱፊዎች ፍቅር እንደ ፀሐይ ነው፣ ለፍቅር ያልታደለ ልብ ከሰባራ ሸክላ አይሻልም የሚሉት።